السلام عليكم. ترحب بكم في قناة فيزياء سعيد العصادي. في هذه الحصة غادي نحاولوا نشوفوا واحد la partie 1 concernant la réaction d'une base dans l'eau et comment dresser le tableau d'avancement, détermination de taux يعني et la constante d'équilibre K ou bien le quotient de la réaction à l'état final et comment déterminer la constante d'acidité et la constante PK. يعني في هذا الدرس هذا ومن البحر غادي نحاول نهضر باللغتين باش يكون ريزومي بالنسبه اللي غادي بالعربيه ولا بالفرنسيه. غادي نشوفوا في هذه لابارتي تفاعل واحد القاعده مع الماء وكيفاش نحددوا نسبه التقدم النهائي طو وثابته التوازن ك اي ثابته الحمضيه بك. دونك غادي ناخذ كمثال ونخدم عليه هو الامونياك NH3. L'ammoniac. Donc c'est une base, l'ammoniac NH3. La réaction avec l'eau, donc sa réaction avec l'eau donne, donc généralement c'est une réaction limitée, donc donc ça c'est une base, donc il va capter un proton H+ et va se transformer en NH4+ plus HO. Voilà. هذه الأولى تفاعل هاد لا باز مع الماء. الثانية دغيسي لو طابلو دافونسمون يعني كيفاش نرسم طابلو دافونسمون. دونك لو طابلو دافونسمون اي لو سويفون يعني الجدول الوصفي. فوالا كاين فيه هنايا لي كونتيتي دو ماتيير en mol, l'unité internationale. L'équation de la réaction, l'équation de l'état, donc l'état du système, donc l'état initial, l'état intermédiaire et l'état final. Voilà. غالبا les produits نعطيهم غير واحد الخانات صغار. Donc هنايا c'est la quantité de matière initiale. Généralement, c'est C fois V est égal à la masse sur la masse molaire est égal à C fois V, la concentration de la solution fois le volume de la solution. L'eau en excès, là 0, 0, X final, puisque la réaction est limitée, il y a X final ou bien X équilibre, donc C fois V moins X, C fois V moins X final. Les réactions acido-basiques, ce sont des réactions rapides. Donc, l'état intermédiaire, c'est de بسرعة. يعني غالبا غنهتموا غير l'état initial ou l'état final. Voilà. Donc, إما X final ou bien X équilibre. Et dans le cas où la réaction est limitée, donc l'état final est appelé l'état d'équilibre. Voilà. L'équation de la réaction, tableau d'avancement. Je cherche maintenant le taux d'avancement final. نسبة التقدم النهائي طو. Donc تساوي x final sur x max est égal x final غالبا تناخذ هذه غنمشي لهذه اللي هي h au moins généralement غالبا. Donc il y a la concentration de h au moins fois le volume de la solution. X max هي c fois v. C fois V غنختزل V مع V غادي تبقى ليا التركيز ديال H او موان مقسوم على C. هاد C تيكون غالبا في لي دوني معطي. غير ردوا البال ان الوحده ديال هذه والوحده ديال هذه خصو يكون بحال مول بار لتر او بيان مول بار متر كوب باش تكون طو سانز يونيتي. دابا كيفاش او اش موان غادي نلقاها؟ دونك او اش موان كاين جوج ديال الحلول او اش موان على حساب يعني التمرين. الا كانت معطيه عندي البي اش ممكن نخرج لا كونسونطراسيون ديال اش او موان بك او divisé par la concentration de H3+. C'est-à-dire quoi? C'est-à-dire que 10 moins PKE على 10 moins PH اللي غتعطيني هي 10 أس PH moins PKE.
دونك هذه الاولى الا كانت معطيه ليا البي اش في التمرين. الا ما كانتش معطيه البي اش جينيرالمون غتكون لا كونديكتيفيتي يعني الموصليه. دون سو كالا غادي نكتب سيغما est égal à lambda de NH4 plus fois sa concentration NH4 plus lambda de H1- fois la concentration de H1-. H1- NH4 plus, ils ont la même concentration, même quantité de matière, et par conséquent, يمكن لي نعمل هنايا تولي لنا عند ديك الساعه سيغما est égal la concentration de H1- en facteur de lambda 1 plus lambda 2. Avec lambda 1, c'est la conductivité molaire de NH4+, lambda 2, c'est la conductivité molaire de H1-. ومن هنا نخرج la concentration de H1-. يعني غتعطيني هي سيغما على lambda 1 plus lambda 2. Et il faut faire attention pour les unités. إلا كنت خدام بسيغما دونك هاد H1 راه غادي يخرج ليا بالمول par mètre cube. إلا بغيت نحولو المول par litre, je dois multiplier par 10 à la puissance moins 3. Donc, درنا l'équation de la réaction, tableau d'avancement et comment déterminer le taux d'avancement, taux. دابا كيفاش نحدد la constante d'équilibre يعني ثابتة الزمن عفوا ثابتة التوازن ولا تتسمى QR équilibre يعني خارج التفاعل عند التوازن quotient de réaction à l'état d'équilibre هو les concentrations ديال les produits على les réactifs يعني la concentration ديال H1- fois la concentration de NH4+ sur la concentration ديال NH3. هنا واخا ما تكتبش فينال ولكن راه ديجا في ليطا فينال حيت قلت هاد لي رياكسيون اسيدو بازيك سون دي رياكسيون تري رابيد. هاد لي دابري لو طابلو دافونسمون بحال تكتب واحد الجمله هنايا دابري لو طابلو دافونسمون لا كونسونطراسيون ديال هذا دونك ممكن نكتبوها هنايا دابري le tableau d'avancement, la concentration de H1- est égale à la concentration de HNH4+, est égale à quoi? C'est la quantité de matière. Donc, il a pris la concentration, je dois diviser par le volume de la solution, donc X final sur V. Et la concentration de NH3 à l'état final دايما هي la quantité de matière ديالو هي C fois V moins X final sur V. إلا هنا اختزلت V غتولي هي C moins X final sur V. و X final sur V c'est la quantité de la concentration de H1-. C'est-à-dire quoi؟ يعني غادا تعطيني K هي هادي في هادي هي نفسها دونك غتولي هي la concentration ديال H1- au carré divisé par la concentration ديال هذه هي C moins X final la V هي H1- و H1- غادي نكون ديجا لقيت ديك لا كونسونطراسيون ديال H1- وي ويمكن لي نكمل من طبيعه الحال نعوض H1- سي فوا طو ايتترا يعني في الاخير يمكن لي نلقى على ان هذه راه هي سي طو او كاري على 1 موان طو. فوالا دابا نمشيو لا كونستانت داسيديتي. دونك لا كونستانت داسيديتي ديك الساعه غادي نتكلموا على هذا لو كوبل هذا اسيد باز. لا كونستانت داسيديتي هي دائما لا كونسونطراسيون ديال H3O+ fois la base NH3 divisé par l'acide NH4+. لاحظتوا ان هذه من طبيعه الحال مع هذه ماشي هي نفسها. هاد الحاله هذه فيها H1- هذه فيها H3+. اذا دون سو كالا شنو تندير؟ تناخذ هاد ثابته التوازن ونضرب في H3O+ et je divise par H3+. وهنا غادي تبان ليا ديك Ka هي H3+ في NH3 دونك هادي فوالا هادي هي لانفيرس ديال هادي واللي غيبقى ليا الفوق هي KE. H3+ في H1- هو لو برودوي يونيك دو لو سيتادير غادي نحصل في الاخر على ان K هي KE على KA ومن هنا نخرج KA. لا كونستانت داسيديتي هي KE على K. تيبقى لي غير التطبيق العددي ومن هنا نخرج البي كا. البي كا هي موان لوغ دو كا. فوالا لو بي كا.
et à partir de la comparaison de pH avec le pKa يمكن لي نحدد داك l'espèce prédominante واش l'acide ولا la base. donc je compare le pH مع le pKa. pKa يمكن نحسبها بهذه الطريقه. pH الا كانت عندي في l'exercice مزيان ما كانش عندي تنحسبها هي moins log de la concentration de H3O+. voilà. و je compare هاد لي دو. الا كانت le pH صغر من pKa donc l'acide هو اللي تيكون مهيمن. الا كان l'inverse تيكون لا باز هو المهم. دونك جينيرالمون تيبقى غير الحساب في التمارين. دونك لا بروميير بارتي هادشي اللي فيها. لا دوزيام بارتي غادي نهتموا بالدوزاج ديال هذاك لا باز، الدوزاج ديالو الى اخره. دونك غالبا تيتخدم التمرين بهذا الشكل هذا. فوالا جو فو ريميرسي بور فوتر اتونسيون. الا كان دي كيسيون حاولوا تطرحوهم. سينو نتمنى لكم التوفيق. السلام عليكم.